بیا نوکیں راہے شوہاز کنیں۔ مریم سلیمان۔ ہبدہمی بار۔ شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ نارتھ بینڈ اوریگن ءَ چہ لہتے کلاکانی تہا آ سین فرانسسکو بالی پٹ ءَ سر بیت۔ اے ہم ہما جاہ ات کہ ہپت ماہ پیش آ اتکگ ات۔ آ وہد ءَ یات کنان آ ہما کرسی ءِ سرا نشت، ہمودا کہ ہما گوستگیں وہد ءَ نشتگ ات۔ آئی ءِ ذہن ہما روچ ءَ پدا چو آدینک ءِ پیما آئی ءَ پیش دارگ ءَ ات۔ اے بالی پٹ مزن ات۔ مردم ہم ہر یک نسل، رنگ ءُ زبان ءِ گندگ ءَ آہگ ءَ اتنت۔ آ ہم روچے ات کہ من چو ترس ءُ لرز ادا ہمے کرسی ءِ سرا ایوکا نشتگ ءُ وتا انچو نزور لیکگ ءَ اتاں کہ چہ منا بلکیں نزورتریں مردم اے دنیا ءَ نیست۔ من وتا انچو ایوکا مارگ ءَ اتاں کہ چہ منا ایوکتر کس نیست۔ من وتا گار ءُ بیگواہ مارگ ءَ اتاں کہ من نی پدا کدی وتی لوگ ءَ بلکیں وتی گوادر ءَ نہ گنداں۔ بلے من نزانتگ ات کہ وہد بنی آدم ءَ چکاسیت ہم ءُ منی آ کیفیت ہچ نوکیں چیزے نہ ات، بلکیں ہر کسی گوما چوش بیت کنت۔ بلے مرچی منا ہچ ترس، ہچ بیگواہی ءُ ایوکی ءِ مارشت نیست۔ منی راہ گیشتگ ءُ من سرپداں کہ منا کجا سر بیگی انت۔ آ پاد اتک ءُ وتی دست ءِ ٹکٹ ءَ چاران وتی گیٹ نمبر ءِ شوہاز ءَ لگت۔ 10، 15 منٹ ءَ اے دیم ءُ آ دیم ءَ روان، انفارمیشن بورڈ ءَ وانان ءُ کدی مردماں جست کنان آ وتی گیٹ نمبر ءَ سر بیت۔ دومی بالی گراب ءَ انگت دگہ 5 کلاک است ات۔ آ بالی پٹ ءَ تران بیت ءُ وہدے کہ یک کلاکے پش کپت، آ پدا ہما جاہ ءَ شت ءُ نشت۔ دومی بالی گراب ہم چست بیت۔ نی آ گیشتر دلجم بیان ات ءُ مارگ ءَ ات کہ نی بس دگہ لہتے کلاک ءُ پدا واشنگٹن ڈی سی۔ بازیں کلاکانی سفر ءَ رند آ ڈیلس بالی پٹ ءَ سر بیت۔ اودا رسگ ءَ گوں دگہ دو مصری نودربر ءُ یکے چہ بنگلہ دیش ءَ سیادی داروکے ایشی ءِ ہمراہ بیت انت۔ آ ہم ہمے پروگرام ءَ روگ ءَ اتنت۔ ہمیشی ءَ کہ منال روگ ءَ ات، آہانی دیما امریکی کونسل ءِ کارندہ یے اتک ءُ آہاناں تاں ورکشاپ ءِ جاہ ءَ سر کت کہ اودا دنیا ءِ 40 ملکاں چہ سیادی داروکیں 105 نودربر ساڑی اتنت۔ اے ورکشاپ ءِ سیمی روچ ات۔ ہوٹل ءِ کمرہ ءَ وہدے کہ آئی ءِ درملکی دزگوہار پہ کارے ءَ ڈن ءَ شتگ اتنت، آئی ءَ چہ پیتی ءَ وتی رودپتر کش ات، قلمے زرت ءُ تحت ءِ سرین ءَ ہمدا کہ بتی ءِ روژن گیشتر ات، ہمے جاہ ءَ رودپتر ءَ ایر کنان گوستگیں روچانی دراہیں تجربتاں وتی ذہن ءِ تہا یات کنان ات۔ آئی ءِ دستے تپر ءِ سرا ءُ دستے وتی سنٹ ءِ چیرا ات، گوشئے چیزے ءِ بابت ءَ جیڑگ ءَ ات۔ ہمے میانجی ءَ آئی ءِ دیم ءِ مارشت ہم بدل بیان اتنت۔ کدی آئی ءِ لنٹانی سرا کندگے درپشت ءُ کدی لہتے پکراں آ بے تاہیر کت۔ کدی وتا وش بہت لیکگ ءَ گوں آئی ءِ چم رژنا بیان اتنت ءُ کدی گوشئے بدبہتی ءِ مارشت آئی ءِ چماں تہار کنان ات۔ گوستگیں سہیں روچاں آئی ءِ بہت ءَ آئی ءَ را گوں آئی ءِ واہشتاں گیشتر نزیک کتگ ات۔ آئی ءِ کسانکیں دنیا ءِ لہتے مزنیں واہشت کہ آئی ءَ آہاناں باز ساری نبشتہ الم کتگ ات، بلے یک آزمانکی فکشیس طرزے ءَ۔ بگندئے کسے چیزے بلوٹیت، آئی ءِ ہاترا جہد ہم بکنت، بلے وتی دل ءَ بزانت کہ دنیا آئی ءِ واہشتاناں ریئلسٹک نہ منیت، پمیشکا آ اشاں تہنا وتی رودپتر ءِ تاکانی باہوٹ کنت۔ بلے نی آ انچو سرپد بیگ ءَ ات، گوشئے آئی ءِ زند ءِ دپتر ءَ یک نوکیں تاکے پچ کتگ ءُ اے تاک آئی ءِ کسانکیں دنیا ءَ مستر کنان ات۔ آئی ءِ کسانکیں چمانی مزنیں واہشتاں راستیں دروشمے دیگ ءَ ات۔ آئی ءِ دیستگیں چندے محدودیں وابانی اودا پرہ کنان آئی ءِ زند ءَ یک نہ کٹوکیں ایڈونچرے جوڑ کنان ات۔ آئی ءَ انچو مارت کہ آ چہ وتی امیت ءَ گیش حاصل کنان انت ءُ انگت گیشتر حاصل کت کنت۔ آئی ءِ کسانیں زند ءِ تہا اے اولی بر ات کہ آ وتی ہستی ءِ ارزشت ءَ مارگ ءَ ات ءُ لیکگ ءَ ات کہ بگندئے بنی آدم ءِ زند ءِ مستریں روچ ہما انت کہ آ وتی ہستی ءِ بستار ءَ سرپد بیت ءُ ہمے سرپدی آئی ءِ ہیال ءُ پگراں کدی مرگ ءَ نیلیت، بلکیں آہاں پہ دائم زندگ کنت۔ بلکیں آئی ءَ دنیا ءِ چماں چشیں مزنیں کارے نہ کتگ ات، بلے آ یک انچیں عمرے ءِ تہا ءُ یک انچیں جاہے ءَ چہ سیادی داروکے ات کہ پہ آئی ءَ اے تجربگانی ارزشت سک باز ات۔ آئی ءَ نبیس ات، من باز برا ٹی وی ءِ تہا دیستگ کہ دنیا ءِ مزنیں سیاستدان یا کہ انسانی حقانی باروا گپ جنوک مزنیں ہالانی تہا چوکہ پارلیمنٹ، کانگریس یا کہ ہواریں راجانی گل ءِ دپتر ءَ گپ جنگ ءَ انت، وتی ڈیھ ءُ راج ءِ ہاترا لہتے کانودی پروپوزل پیش کنگ ءَ انت، جیڑہاں چست کنگ ءَ انت یا کہ انسانی حقانی رکینگ ءِ گپ ءَ جنگ ءَ انت۔ وہدے کہ دنیا ءِ ہر یک ڈیھ ءَ چہ سیادی داروکیں مردم نشتگ ءُ گوشدارگ ءُ وتی ہیالاں پیش کنان انت ءُ دیم پہ دیم یا و اسپیکر یا کہ ہمے گل ءِ سروک نشتگ۔ من اے الم لوٹتگ کہ من ہم یک روچے یک انچیں مچی ءِ تہا ہوار بہ باں، بلے یک سیاستدانے ءِ پیما یا ہمراہی ءَ نہ، بلکیں انسانی حقانی رکینوکیں، بلکیں انسانی حقانی رکینوکانی ہمراہی ءَ چوشیں مچی ءِ بہر بہ باں۔ انچیں مردمانی ہمراہ بہ باں کہ آہاں راستیں دروشم ءَ دیستگ ءُ مارتگ انت۔ ہما نگیگی، بزگی ءُ بے وسی کہ آہانی ہلک ءِ مردماں سگتگ انت یا سگگ ءَ انتش۔ منی ذہن ءِ تہا مدام ہمے جست کئیت کہ اگاں یک سیاستدانے یا کہ راجی جاگیرے کہ آئی ءَ راستیں دروشم ءَ نہ بزگی دیستگ، نہ جاورانی نگیگی، نہ مہلوک ءِ ارس دیستگ انت ءُ نہ کہ آہانی پریات اشکتگ انت، آ چہ پیما دنیا ءِ دیما اے جیڑہاں چست کت کنت؟ بلکیں منی اے گمان رد ہم بیت کنت۔ بلے اگاں بنی آدم ءِ جذبات گوں یک جیڑہ ءَ ہمگرنچ مہ بنت، آ کدی ہم ہما جیڑہ ءَ سرجم ءَ پیش کت نہ کنت ءُ نہ کہ آئی ءِ گیش ءُ گیوار ءَ چوشیں دلگوشی یے زیریت۔ ءُ بلکیں ہمے سبب انت کہ دنیا ہمینچو کہ دیمرئی کنان انت، ہمینچو ایشی ءِ جیڑہ ہم گیش بیان انت۔ ءُ بے کساس ادارہ بیگ ءَ رند ہم دنیا ءِ جیڑہ کدی ہلاس بیگ ءِ نام ءَ نہ گرنت۔ اے گپانی نبشتہ کنگ ءَ گوں آئی ءِ قلم اوشتات۔ آئی ءِ ذہن ءِ تہا ہمے ہپتگ ءِ بنداتی روچانی یات انگت تازگ اتنت۔ ہما اولی روچ ءَ وہدے کہ آ واشنگٹن ڈی سی ءَ سر بیتگ ات، اولی جاہ کہ آہاں برتش، آ کیپٹل بلڈنگ ات، ہما ماڑی کہ 1792 ءِ دہکاں جوڑ کنگ بیتگ ات، مرچی ہم سلامت ءُ اسپیتیں سنگ مرمر ءَ گوں براہداری ءَ اوشتاتگ ات۔ گوں پنچ ءُ شش تبک برزی ءَ ابید ایشی ءَ زمین ءِ سرا ہم مزنیں جاہے گپتگ ات۔ ماڑی ءِ سرا سرجم نیام ءَ یک مزنیں گنبدے ءُ ہمیشی ءِ سرا یک زالبولے ءِ بتے، بزاں مجسمہ یے کہ امریکہ راج ءِ زالبولانی آجوئی ءَ پدر کنان ات۔ ہمیشی ءَ چاران منال ءِ دل ءَ ہمے ہیال ات کہ راستی ءَ اے گوستگیں ہپت ماہانی تہا آئی ءَ اے ڈیھ ءِ زالبولاناں وتی فیصلہانی ءُ وتی زند ءِ مستر وت بیگ ءَ دیستگ۔ پدا ہیال کت ئے کہ اے ہما ماڑی ات کہ دنیا ءِ مزنیں سیاستدان نندنت ءُ قانون سازی کننت۔ آئی ءَ مارت کہ بلکنا تہنا وتی ڈیھ ءِ ہاترا، بلے دنیا ءِ دگہ بازیں جاہانی قسمت ہمے ماڑی ءِ تہا نشتگیں قانوندانانی دست ءَ انت۔ پدا ہما ماڑی ءِ دروشم ءَ یات کنان ءَ ترانگ ءَ کپت کہ آ انچو مزن ات کہ آئی ءِ سرجم ءَ یک بہرے ہاؤس آف ریپریزنٹیٹیو ات ءُ دومی نیمگ ءَ سینیٹ چیمبر ات۔ یک نیمگے مزنیں ہالے سرکاری کارمسترانی ہاترا ءُ دگہ نیمگے امریکی صدر ءِ کارجاہ۔ اے روچ ءَ دنیا ءِ سوبمندتریں جمہوری ڈیھ ءِ سرکاری ماڑیاں گندگ ءَ ات۔ ہمیشی ءِ پشتی نیمگ ءَ دگہ دو سکیں مزنیں ماڑی اتنت، چو بنجاہی ماڑی بزاں کیپٹل بلڈنگ ءِ پیما آ ہم رومن ءُ گریک طرز ءِ ماڑیانی پیما جوڑ کنگ بیتگ اتنت۔ آہانی تہا یکے امریکی سپریم کورٹ ات ءُ دومی دنیا ءِ مستریں کتابجاہ کانگریس لائبریری۔ کتاب ءُ لائبریری ءِ بابت ءَ جیڑان آئی ءَ وتی رودپتر ءِ نیمگ ءَ چاران کت ءُ دل ءِ تہا ہمے مارشت ات کہ یک روچے آئی ءِ نبشتہ کتگیں لبز ہم یک کتابے جوڑ بنت۔ آ روچ کدی کیت، آئی ءَ اے نہ زانتگ ات، بلے ارادگ الم کتگ ات۔ ہمے لائبریری ءِ یات پدا آئی ءِ ذہن ءَ ترگ ءَ لگ اتنت۔ یک چیزے کہ اے کتابجاہ ءَ را یک جتائیں دروشمے دیگ ءَ ات، آ ہمیشی ءِ بان، بزاں چھت ءُ دیوالانی سر ءِ رومن عکس اتنت۔ ہمیشانی تہا بازینے زمانگی عکس جوڑ کنوکانی ازم ءِ درور اتنت۔ 1800 ءَ جوڑ بیتگیں کتابجاہ پیش ءَ کیپٹل بلڈنگ ءِ بہرے بیتگ، بلے نی وت یک مزنیں نام ءُ ماڑی ءِ واہند ات۔ آئی ءَ اودا مردمانی گوشتگیں ہبر یات اتک انت کہ ہم سال اے کتابجاہ ءَ 10 لکھ مردم ءَ گیش کیت۔ اودا لکھانی کساس ءَ کتاب، دنیائی نقشہ ءُ وانگی مواد 470 زبانانی تہا موجود اتنت۔ اودا سر بیگ ءَ پیش آئی ءَ ہرچ کتابجاہے دیستگ ات، آئی ءِ اندازگ ءَ آ دراہ اگاں ہوار ہم بکتیں، گڑا پدا ہم اے کتابجاہ ءِ مزنی ءِ مقابلہ کت نہ کتگ اتش۔ بازیں جاہاں وہدیگیں دور ءِ ہما کاگد کہ ارزشت داروک اتنت، ہما چو شیشگانی تہا محفوظ اتنت، ہمشانی تہا یکے دست ءِ سرا نبشتہ کتگیں امریکہ ءِ اولی آئین ات۔ ہما روچ ءَ یات کنان آئی ءَ پدا جیڑت کہ ہما کاگد ءِ چنڈ ات کہ اے ڈیھ ءِ بنشت ایر بوتگ۔ آئی ءِ یا کہ دگہ نودربرانی لوٹ و ہمیش ات کہ آ اے کتابجاہ ءَ دگہ کمے وہد بگوازیننت، بلے آناں انچو ہم وہد دئیگ نہ بیت کہ آ وتی زبان یا وتی زبان ءَ نزیکیں زبانے ءِ نبشتانکے بشوہازنت، پرچا کہ دیما یک مزنیں کارے آہاں کنگی ات، یک انچیں کارے کہ بلکیں آہانی ڈیھ و جہانی وزیراں یا کہ سفیراں بکتیں۔ ہور ءِ ترمپ چو بشامی دردا گوارگا اتنت، آزمان چو تہار بیان ات۔ اے یک ہاسیں روچے ات و منی امیت نداشتگ ات کہ اے روچا چو ہور مارا بے وار کنت۔ بلے چو ہورا ملامت کنگ شر نہ انت کہ ما انسان کدی ہمے ہور ءِ ہاترا تلوسیں کہ سالانی سرا گندگ کیت۔ چو گوادر ءِ پیمیں جاہاں کہ بے ہورا ما تنا مریں۔ ہیر، چو کہ اے روچا ما سفیرانی پیما گوں امریکی لہتے سینیٹر و کانگریس مین ءِ گند و نندا روگا اتیں۔ ہمے ہاترا اے روچا یک ہم نودربریا ہور نہ لوٹت، بلے مارا رست الم۔ سجہیں نودربراناں پنچ مردمی گروپانی تہا بہر کنگ بیت و ہر یک گروپے ءِ ہمراہ یک امریکی کونسل ءِ کارندہے ات۔ یک کلاکے ءِ تہا من گوں دگہ چار نودربراں کہ لبنان، گانا، بنگلہ دیش و یک پاکستانی ءِ ہمراہی ءَ امریکی سرکاری ماڑی ءَ دیم پہ دیم نشتگ اتاں۔ اوریگن ءَ چہ سیادی داروکیں سینیٹر رون ریڈن ءِ لیجسلیٹیو ایڈ اینڈریو ناکازاوا۔ منی کسانکیں شہر چو زانتکارے، من ہمے روچ ءَ زانتگ ات۔ وہدے کہ دراہیں نودربر وتی پجاروکی ءَ کنگ ءَ اتنت، من کہ گوشت من چہ گوادر ءَ اتکگاں۔ سینیٹر ءِ لیجسلیٹیو ایڈ ءَ جست کت، گوادر ہمے کہ بلوچستان ءِ پورٹ سٹی ءِ گپ ءَ ئے؟ منی چم روژنا بیتاں کہ 7 ماہ ءِ تہا اولی بر ات کہ یک امریکی ءَ منی کسانکیں شہر پجا آورت، بلے من الم اے گپ ءَ بے ہیال اتاں۔ من یک قانوندانے ءُ یک سیاستدانے ءِ گوما گپ ءَ آں۔ یک انچائیں امریکی ءَ گوں نہ، بلکہ من اے گپ ہم بے ہیال کتگ ات کہ نی منی شہر ءَ کسانکیں تیاب دپی کچگی دمگ نہ انت۔ نی آئی ءِ نام مزن انت، نی آ دیمرئی کنت، نی آ گوں درملک ءَ ہمگرنچ بیت۔ منی ذہن ءِ تہا اولی برا یک ترسے ودی بیت کہ اے درملکی ہمگرنچی چہ منا منی تیاب ءَ دیر مہ بارت۔ اے دیمروی منی کڈک ءُ بانا مہ پروشیت۔ اے مزنیں نام منی برمشا بیگواہ مہ کنت۔ آئی ءِ دومی جست ہم گوں گوادر ءَ ہمگرنچ ات۔ منی اندازگ ہمیش انت کہ پورٹ ءِ جوڑ بیگ ءَ گوں شمارا باز پائدگ بیت ءُ بلکیں شمئے بازیں جیڑہانی گیش ءُ گیوار ہم بیت، چو کہ اے جیڑہ سک نگیگ انت۔ شمئے مردم اے بابت ءَ چے گوش انت؟ مئے مردم چو بہر ءُ بانگ ءَ یکے یک گپے کنت، ہرکس وتی پائدگ ءِ گپا جنت۔ اگاں اودا شمئے وڑا راجی مفاد چارگ بیتیں، بلکیں ما ہم شمئے ڈیھ ءِ وڑا سوبین بیتگ اتیں۔ ءُ پدا ہما جاہاں کہ راجی پائدگ پشتا یلہ دئیگ بنت، اودا راستیں ہبر جنوک آرت ءِ تہا وہد ءِ کساس ءَ بنت۔ آہاں کئے بہ کنت؟ سر گوں سنگاں کجا میڑینگ بیت؟ کئے دیمرئی ءُ وشحالی ءُ آسیدگیں زندے نہ لوٹیت؟ بلے گپ بے سہیگ انت۔ بگندے یک برے پرشت، گڑا پدا امیت دارگ نہ بیت۔ بلکیں ہمے سبب انت کہ اینچو سال گوزگ ءَ رند ہم اے منصوبہ سوبین نہ بیت۔ بیت کنت۔ بلے اے ڈیل ءِ سوبمندی شمئے ہمساہگ چین ءِ ہاترا مزنیں پائدگے بیت۔ یکے و گرم آپیں تیاب ءَ آئی ءِ رسانک ارزان بیت کہ آئی ءَ وتی تیاب سال ءِ مزنیں بارے ءَ بدتگ ءُ دومی شمئے تیاب پہ آئی ءَ انڈسٹریل شہراں نزیکتر کپیت چہ آئی ءِ وتی تیاب ءَ۔ من جیڑ ات کہ راستیں گپ ءِ جند ہمیش انت کہ کس پہ مپت ہدا دگرے ڈیھ ءَ باپاری یا انویسٹمنٹ ءِ کار نہ کنت۔ تاں ہما وہدا آئی ءَ وت ءَ پائدگ بزاں مفاد مہ بیت۔ پدا ہمے جست مرچی ہم منی ذہن ءِ تہا کئیت کہ گڑا آسر مئے شہر ءِ عاقبت چی بیت؟ مئے عاقبت چی بیت؟ اے امریکی سیاستدان پدا گوں دگہ نودربراں گپ ءَ لگ ات، بلے منی ذہن ءَ لہتیں انچیں جست ودی بوت کہ انچو روچ گوزگ ءَ رند ہم من وت اشانی پسو دات نہ کتگ۔ بگندے اے جست ہما روچ ءَ ہلاس بنت کہ من پدا گوادر ءَ رواں ءُ سرجمیں حالاتاں چہ وتی چماں گنداں۔ بلکیں اے گپانی نبشتہ کنگ ءَ گوں آئی ءَ ہمے تاک ءِ سرا وتی قلم ایر کت ءُ چہ تہت ءِ سرا پاد اتک۔ مزنیں شیشگی دریگ ءِ پردہ ءَ چہ ڈن سرک کنان ءَ ماڑیانی روکیں بتیانی رژن ءَ چارگ ءَ لگت۔ چو آدینک ءِ پیما آئی ءِ کسانکیں چمانی تہا ہمے بتی و ماڑیانی عکس ودی بیان اتنت و ہاموشی ءَ گوں ہمے ندارگ ءَ چاران ات۔ ڈن ءَ یک مزنیں دنیایے روان ات و اے کمرہ ءِ تہا آ وتی گوستگیں روچاں یات کنان ات و وتی رودپتر ءِ تاکاں چکار کنان ات۔ آئی ءِ نز ءَ ڈن ءِ دنیا کسان و آئی ءِ رودپتر وت یک مزنیں دنیایے ات، پرچا کہ آئی ءِ ذہن ءِ تہا سرظاہریں دنیا چہ لبز، گال و مارشتانی دنیا ءَ کستر ات۔ آئی ءَ پیسر ہم نبشتہ کتگ ات، بلے اے حب ءَ گوں کدی نہ کتگ ات۔ آئی ءَ زانتگ ات کہ پہ آ وہد ءَ آئی ءِ ہمراہ و ہمگام تہنا ہمے رودپتر انت۔ ہمے وہد ءَ آئی ءِ ذہن ءِ تہا اے گپ ات کہ زند یک گولیں، ہمے وہد ءَ آئی ءِ ذہن ءِ تہا اے گپ ات کہ زند یک گولیں نقشہ یے کہ مدام تران نوکیں عکس جوڑ کنان انت، بلے کدی اے چیز ءَ نہ شموشیت کہ ایشی ءِ بندات چہ کجا بیتگ۔ اے پیما ہمے نقشہ ءِ یک پادے مدام وتی جاہ ءَ اوشتاتگ، بلے دومی پاد تران انت و ہر نیمگ ءَ نشان جوڑ کنان انت۔ آئی ءَ مارت کہ بنی آدم ہرچی کہ گندیت، ماریت یا نبشتہ کنت، مدام آئی ءِ ذہن ءِ یک بہرے گوں آئی ءِ پجار ءَ ہمگرنچ انت۔ چو کہ گورمانی پیما، اگاں تیاب ہمینچو ہم مست و الست بہ بیت، بلے آئی ءِ گورم وتی پرشگ ءِ جاہ ءَ کدی بدل نہ کننت۔ پدا بنی آدم ءِ ذہن ءِ دومی بہرے چو جمبر و گوات ءِ پیما آجو انت۔ ایشی ءِ منزل و آپسر وہد ءَ ساری کدی زانگ نہ بنت۔ یک سدکیں ساہے زیرگ ءَ رند یک برے پدا تہت ءِ سرین ءَ نشت و رودپتر ءِ دپی پچ کت۔ قلم ءَ دستا کنان چمی بند کتنت و ہما روچ ءَ وتی ہیالانی تہا چو تامرانی پیما گندگ ءَ لگت۔ پدا چماں پچ کنان آئی ءَ نبیست۔ ہمے روچ ءَ دومی سیاستدان کہ ما دیست آ یک زالبولے ات، وشیں نام اتی آ الزبتھ، الزبتھ کونی۔ اے ہم امریکی سینیٹر رون ویڈن ءِ لیجسلیٹیو کارسپونڈنٹ ات۔ اے رندا اولی جست گانا افریقہ ءَ چہ سیادی داروکیں نودربر کت۔ امریکہ ہمسال مئے سدانی کساس ءَ مئے وڑیں نودربراں اسکالرشپ دنت، گڑا ایشی ءَ چہ امریکہ ءِ معیشت ءَ تاوان نہ بیت؟ گوں مسکرائی ءَ وشروئیں زالبول ءَ گوشت، شمئے ادا آیگ مئے تاوان نہ، بلکہ مئے ڈیھ ءُ راج ءِ ہاترا پائدگ ایں۔ اے اسکالرشپ امریکہ ءِ سالانہ بجٹ ءِ 1 درسدے ہم نہ بنت۔ من دل ءَ جیڑت کہ اگاں یک ڈیھ ءِ سیاستدان وتی راج ءَ چہ حاصل کتگیں سالانہ ٹیکساں شریں وڑے ءَ کارمرز بہ کن انت، گڑا آ ڈیھ دگہ چنکس پروجیکٹانی سرا کار کت کنت۔ بلے اگاں ہمے معیشت ردیں دستاں بہ کپیت، گڑا دیمرئی ءِ کارانی نام ءَ بس لہتے مردمانی کیسگ پر بیان بنت، سیر سیرتر بیان بنت، درت ءُ پچ گنتر شد لاپ بیان بنت ءُ ہچ گر ءُ دار نہ بیت۔ جیڑہ ہما پیما ایر بنت ءُ کس نہ زانت کہ زر کجا ءُ کئی کئی کیسگ ءَ روگ ءَ انت۔ ہمے واستا مئے ہلک ءِ مہلوک گوشیت، اگاں کسے شپ ءَ شپ زیر بیگ ءِ واہگ ءَ داریت، گڑا آ آؤکیں زرواریں سیاستدانے جوڑ بیت یا کہ چمچہے ءُ بلکیں افریقی نودربر ءَ ہم وتی جاہ ءَ مئے وڑیں جیڑہ دیستگ۔ ہمے ہاترا آئی ءِ ذہن ءَ ہمے معیشت ءِ جست ات۔ راست انت کہ انسان وتی بیک گراؤنڈ ءَ چہ سیادی داروکیں جستاں کدی یلہ نہ کنت ءُ ہمے سوب انت کہ من آئی ءَ را جست کت، من چو سرپداں کہ شما سینیٹر ءِ لیجسلیٹیو کارسپونڈنٹ ئے، بلے آ دگہ زالبول کہ سینیٹر یا کہ جاگیر بزاں ریپرزنٹیٹیو بنت، گڑا آہاں ہما شرف دئیگ بیت انت، ہما کہ یک مردیں آدم سیاستدانے ءَ، او آہاں سرجم ءَ ہما کہ دئیگ بنت، ہما کہ یک مردیں آدمے، گڑا آہانی کساس برابر انت؟ اناں، سیاست ءِ پڑا انچیں کہ امریکہ ءَ ایشی ءِ تہا مزن مزنیں عہدہانی سرا زالبول گندگ بنت، بلے آہانی کساس انگت ہم چہ مردیں آدماں کم انت۔ اگاں امریکہ ءِ وڑیں دیمرئی کتگیں ملکے ءَ انگت آہانی تعداد اے پڑا، اگاں امریکہ ءِ وڑیں دیمرئی کتگیں ملکے ءَ انگت آہانی تعداد اے پڑا برابر نہ انت، گڑا ما میاریگ نہ ایں کہ مارا انگت مزنیں راہے روگی۔ آ دیما گوشان، بلکہ شما اے بابت ءَ زانیت کہ مئے ملک ءِ جوڑ بیگ ءَ 100 سال ءَ گیش رند زالبولاناں ووٹ دئیگ ءِ حق رستگ۔ چوش نہ انت کہ یک راجے سوبین انت، آ چہ آسر ءَ ہمے پیم بیتگ، بلکیں وہد ءِ ہمراہی ءَ بدلی آیان بنت ءُ کئے زانت، بلکیں روچے کئیت مئے کساس ہم مردیں آدمانی کساس ءِ قد ءَ کئیت ءُ رسیت۔ منی رودپتر، تو زانئے، اے 20 منٹ ءُ بلکیں نیم کلاکیں گند ءُ نند ءَ منی ذہن ءِ سرا مزنیں اثرے دور دات۔ چہ اے مزن جوزگ داروکیں زالبول ءِ پر امیتیں گپاں اثرمند بیگ ءَ ابید من لہتے انچیں گپانی بابت ءَ جیڑگ ءَ مجبور بوتاں کہ من پیسرا کدی آہانی سرا دلگوش نہ کتگ۔ منی وتی ہلک ءِ جیڑہانی بابت ءَ زانگ ءِ من ءَ سرجم ءَ حق است، گڑا پرچا من انچو وہد ءَ چو وتا تہنا یک نودربرے مارتگ، یک شاری یے؟ اے اولی رند ات کہ من وتا تہنا نہ مارت۔ من انچو گمان بیگ ءَ ات کہ من ءَ بازیں مردمانی توار گون انت۔ ایشی ءِ دگہ یک سوبے ہمیش ہم بیت کنت کہ گڈسرا ریاست کیلیفورنیا ءِ یک ریپرزنٹیٹیوے من بلکیں 10، 15 منٹ ءَ دیست۔ یک انچیں امریکی سیاستدانے کہ مئے چارگ ءَ وتی سیاسی مراگاہے بزاں میٹنگے یلہ دات ءُ اتک۔ مارا وتی وہدیگیں یک عکسے پیش داشت کہ آئی ءِ تہا گوں افغانیاں افغانستان ءِ کوہ ءُ تلارانی سرا نشتگ ءُ ہماہانی وڑیں پاگے بستگ ءُ پہک ہماہانی پیمیں لانکیگ، واسکٹ ءُ گد۔ آئی ءَ بازیں سال افغانستان ءَ گوازینتگ ات، بلے نی آ یک مزنیں ریاستے ءِ انچیں جاگیر ءُ باسکے، بزاں ریپرزنٹیٹیو ات کہ آئی ءِ پیش کتگیں بل نہ تہنا امریکہ ءَ نامدار انت، بلکیں سرجمیں دنیا ءَ۔ آئی ءِ قلم انگت روان ات ءُ آئی ءِ گپ نبشتہ بیان اتنت، بلے اناگت ءَ دروازگ ءَ توار کت۔ آئی ءَ زانت کہ آئی ءِ دزگوہار نیاتکگ انت۔ زیت وتی رودپترے چیر دات ءُ دروازگے پچ کت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔